السلام علیکم جناب، میں مظہر ملک تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل پہوڑ بادشاہ۔ سنگت، کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ امید کرینا سارے دوست ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ سٹارٹ کرینے اڄ دی مزیدار ویڈیو۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے دوستاں کوں ریکویسٹ ہے کہ ساݙا چینل پہوڑ بادشاہ کر گھنسو سبسکرائب۔ باقی جیڑھے سنگت ساکوں فیس بک تے ݙیہدے پئے وے، فیس بک پیج پہوڑ بادشاہ فالو کر گھنسو۔ تے باقی سنگت ݙیو حال چال، کیا حال چال ہن تہاݙے؟ ٹھیک ہیوے؟ ساری سنگت خوش ہیوے؟ تے میں آیا وداں اڄ کافی ݙینہاں بعد ولاگ بݨاوݨ اپݨیاں کݨکاں والے پاسے۔ تے باقی سنگت، ہک تہاݙے واسطے خوشخبری ہے کہ میں ویندا پیاں پاکستان دا، یعنی کہ خانیوال ضلع پنجاب دا، اوندا وݙا ٹک ٹاکر ہے لالا تنویر، مشہور معروف۔ جیڑھے دوست ڄاݨدے وے کمنٹ وچ ضرور ݙسیسو، میں ویندا پیاں ہوں کوں ملݨ ہناں ہک توں ݙو ݙینہاں دے وچ۔ باقی جیڑھی سنگت دا کوئی کمنٹ ہوسی، کوئی سوال ہوسی، کوئی ڳالھ ہوسی، او ضرور ساݙے نال شیئر کریسو۔ تے اوں دوست بھرا دا جیڑھا سوال ہوسی، او لالے تنویر کولوں اساں پچھسوں، تہاݙے نال سوال جواب کریسی۔ تے تساں ساݙے نال ایویں سمجھ گھنو کہ جڑے رہسو۔ جیڑھی ویساں میں او ویڈیو وی تہاکوں ݙکھیساں۔ جیلے میں لالے تنویر کول پہنچ ویساں، او ویڈیو وی میں ݙکھیساں تہاکوں۔ باقی تہاݙیاں محبتاں، جیڑھے دوست ساکوں سپورٹ کریندے پئے وے، تہاݙی مہربانی ہے۔ تے باقی جیڑھی سنگت ساݙے چینل تے نویں ہن، او مہربانی کریسن، چینل کوں سبسکرائب کریسن۔ تے باقی دوستو، ہک تہاݙے نال پہلے وی میں گزارش کیتی ہئی تے ہݨ ول کریندا پیاں۔ مہربانی کریسن ساری سنگت، میݙیاں ویڈیو ساریاں پلے لسٹ لڳیاں پئن۔ میݙا واچ ٹائم the ٻہوں زیادہ مسئلہ ہے، ٻہوں زیادہ ایشو آندا پئے، واچ ٹائم میݙا کمپلیٹ نہیں تھیندا پیا۔ سارے دوست ایویں ہک واری ویڈیو واچ کریسن۔ تہاݙیاں مہربانیاں، محبتاں ساری سنگت دیاں۔ ویڈیو میݙا ٹوٹلی پلے لسٹ تے لڳیاں پئن۔ تاں اے ضرور مہربانی کریسو، شفقت کریسو، ساݙے حال تے رحم کریسو۔ تے ساکوں اے وی ضرور ݙسیسو کہ جیلے اساں اتھاں کن پہنچ ویسوں، تساں ساݙے نال ضرور جیڑھے دوست کوئی سوال جواب کرݨا چاہندے ہوون، او ضرور کریسن۔ تاں محبت ہے تہاݙی۔ باقی میں آیا وداں، ݙیکھو کݨکاں دے وچ ماشاءاللہ کیا خوبصورت ماحول ہے، چیک کریسو کتنی پیاری لوکیشن آندی پئی ہے، ماشاءاللہ زبردست، کیا ماحول نظر آندا پئے۔ کݨکاں ماشاءاللہ ایں پھیرے چنڳیاں ہن، اللہ تعالیٰ رنگ لاوے ہر مسلمان دی کھیتی باڑی دے وچ۔ ماشاءاللہ ٻہوں سوہݨیاں کݨکاں پئن تھیاں، ٻہوں سوہݨیاں۔ باقی سنگت ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ۔ ہوں ویلے تئیں ساکوں اجازتاں ݙیسو۔ اوکے، اللہ حافظ۔ خوش رہو تے آباد رہو۔